شروع پہ اللہ مہربانیں ناما وش آمد عرض کنین پہ اے دیوانا واجہ و بیبیانی کہ حاضر انت و مرادبات عرض کنین خدمت طرفداران پایگاه میارجل اے مزنین رویدادا کہ در واقع افتتاح زبان بلوچی اے پایگاه انت۔ مروچین دنیای تہا بلوچ و بلوچ زبانان نسبت به قدیمی دورانان باز باز گہتر و پجارتر بوتگن و شیا ما گیشتر مرهون و مدیون نوکین رسانه‌یان مثل اینترنت و شبکه‌های مجازی ایں و الم اے مسیر تہا آ کسان و جوانان و فرهنگ دوستانی که گیشتر توانمند انت، توانند نقش جدی‌تری در معرفی یا پجار دود و ربیدگ بلوچی داشته بنت۔ پہ ہمے خاطر تبریک عرض کنیں خدمت اے دوستان۔ تبدیل یا اضافه بوتن زبان بلوچی به امکانات پایگاه میارجل، اے پایگاه یکی از دود و ربیدگی و خبری و تحلیلی پایگاهانی که با تمرکز بر بلوچی رویدادان، تحلیلان، خبران و ایدگہ مسائلان سعی کنت کہ جامعہ گوں وت ہمراہ کنت و مطمئناً اگہ تلاش گیشتر بی، دوستانی در آیندہ تواننت در معرفی یا پجار دود و ربیدگ بلوچی یا رویدادان جدی‌ترین نقشی داشته بنت۔